لم تفعل تبرکمان ان لم تبلغ ما انزل الیک فما بلغت رسالته کتا تبلیغ ہونا کرنا تا تبلیغ نہ کرے دیکھ سب ہے ویسے کتا تبلیغ ہونا کرنا تا تبلیغ نہ کرے دی شرط جزا کے نیم کے فقاعدہ پکا فنوانات گری اگر داؤ گوڑا یا رسول بلغ ماؤں سے جميع ماؤں اے نبی توٹے لگا کہ منزل لیتا تھا پھر برس ہے وَإِن لَمْ دامان تقریب جو انہوں کو بلکہ وما صلیتنا کٹکا وما صلیتنا پریخ ہو رہی فما بلغت رسالت بس تعلق دے اس کے غام نگر رسولیں دو سخت خبر ہوا داد نبی پہ بارک گیا یہ حکم کو دے نبی پریخ ہو کرنا نو دے دیا خدا رسول نشی کے فما بلغت رسالته حدی آیت دلیل قریبانی کی نبی پکار در رسالت کس کو تاہی میں گئی یونس علیہ السلام پکار در رسالت کی کوتاہی کرو نہ نہیں کرو یا وہ رسول میں شاءاللہ دلی معنی مطابق حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائی بخاری کی حدیث راضی من حدثک ان محمد صلی اللہ علیہ وسلم قتم شیئا ما انزل اللہ علیہ وقت کر رہا چاچدا تاقا ہوئی کہ نبی صلی اللہ علیہ وسلم سے شیئر پٹکڑے زمان ذل اللہ نا شیئران اللہ چوئی کر چدار تیری پبارک رہے تینوں آئے پٹکڑ کچا داتو ہوئی نبتا سڑے درو گئی ولی ذکر اللہ فرمائی کہ لم تفل فما بلغت رسالتهم کتا یوم مسئلہ پٹکرانا تاڑو زمان رسول نیام تو رسالت نہیں کرے دیمن طریقہ دا بلغ ما انزل الیک من ربک جہرا ورسوا چون کتاب تنازل سے جہرا ورسوا اخکار ہے ورسوا وَإِن لَّمْ تَفْعَلْ جَهْرًا لِخَوْفٍ وَمُدَانَةٍ کتا جہرن کارو نکو پٹ پٹ دکاو اخکار ہے سنکل نتا تفرے پیغام نظر رسولیں بڑے بڑے خبری کیوں اخکار نکو دا دین نشی رسول بین دار لم تفعل کما امرک اللہ به نامان بلغ ما انزل الیک رسول ما انزل پڑا طریقہ تمہارا تعمل کر دیں وہ لم تفعل کو دن کو دخدے دا امر کو مناسب باندھیں اللہ کے سنگ یہ یاد کو نہ رسی بلشان رسول تحریف پکیوں کی اللہ اعلان ہوئے بے بلچان مطلب بیان کی فما بلغ کر رسالت دوتا بیا رسالت نظر رسول معلوم سے نبی آغا سے مانا رسول اللہ آغا سے تشریح کرے رہے جسم دخدے ارادہ نبی درونی ہوئے دا گران کار دے کنا دخدے کتاب رسول دیر مشکل کار دے اس سے کہتے ہیں کہ خلق کو دیر پراتی گنڈے دلی بول دائدہ زیتون خطرہ خیر واللہ یاسمک من الناس اللہ با بچاتی تا دخل کو دقدلونا بچ گئی وہ اس نے بچ گئی آئے کو کرے زخمی کرے کرے ایشتر پکان وانی نانا یاسمک من الناس ان یقتلوک دے مانا دا اللہ آخری نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی دا قتل نہ بچ کرے رہے والے کا آخری نبی میں قتل سے ہوئے گیا وہ پر دنیا دن کم کرا ہمیشہ خان اللہ و بچ کوئی تا قتل دا خلقنا والے ان اللہ لا یهدی القوم الکافرین لا یهدی اللہ تعالی کامیابی نور دیستا فقط البان قوم کافران ہوتا لا یهدی لا يعينهم على قتلك نبی صلی اللہ علیہ وسلم بکلوے من یقلو لنا سوچتا رہے سزم سوچداریوں کی سوچتا رہے مرگر بھائی سوچداری کو لگا دشمن دے سر پہ قتل لانا نے کی دایت ناظر سے زی اسم کر سوچداری اللہ فرمائے لی چیز قتلوں نے نہیں سیکھا
قل یا اہل الکتاب لستم علی شیء دعوت و تبلیغ مسائل دی بلغ قل اورسوا دین خورسوا تو دین کی باول کمی مسئلے رسائے اور کل کی مجان سرے رسائن مجان توسع ہے داد مجان نصاب تبلیغ قل یا اہل الکتاب اول خبر داؤ کہ جو کتاب والوں مجانوں کتابوں کو در سرشتہ انہیں تاسو پہے دین مانے تب دے پورے جامل ہو چاہے پتہ اور آنت پہ انجیل ہو پائے قرآن جنازے سے رب دو طرف نام لفظ ملا چاہے تاسو گئے پیسے میں لے کر بشے خلق گئے سو بولے پھر اللہ پر کتاب انہوں عمل نہیں کری ملا جامل دخرے پر کتاب نے کیا بڑی خوشی سفیان ثوری ہوئی بخاری کی راضی ما فی القرآن آیت اشد علی من هذه الآیہ قرآن کی بدی آیت نہ ماں بانے دے سخ آیت نشتے گردہ دلی رچی آدم کتاب تیلے مجان کو شامل دے سفیانی داماتم خطاب دے بڑے سخ خطاب دراتا ہے چامل جو رکھتے پر کتاب نہیں کریں تو سشے شیئن مانے دین نہیں اور تد بھی دا ملا سے دین کو نشتے جسو دا خدای کی تارے نہیں قائم کری عمل پائے بانے نہیں گئی اس اللہ کی خصاصت بیان نہیں صدیق کم گئے خدای کتاب اقامت گئی کلے کی بلکہ خام خاص جا چکے دے زدینہ کتاب جنازل شیرتا تو درب دا کرمنا سرکشی او کفر دید کے قرآن سمرہ بیان ہے نہ دمرہ دیکھ کو فرجات کئی خود تختی تھے خود ناروا تھے خود پشے کو بدت کے انخلی داب سب دن والی ہے ہر کلے چیزی عزت کئی کنا نو فلا تاسال القوم الکافرین غم مکاسال القوم الکافرین پازاب سدے قوم کافران ماننے کبھی لفظ عذاب اور تینوں خپکے گا پیمان اللہ ظالم اللہ ہلاکہم دلی پالاکت بانے صاحب سوچنے کی دے مانا کافر سجی بانی چرتا رکھتے عذاب را رہے ہیں جب تمڑ سے چرتے سیڈر میں ہوکر نظام ہوئے ہائے افسوس انا للہ نہیں راجعون نہ دے وقت بدانا ہوئے فلا تاسال القوم الکافرین گورے کو غم دے تو کفر دے کافران اب کئی ابھی کے متویل چلا حسن کا دور غم مکو جو بیکار سے کوئی تو کل پائی عذاب راشی تباشی نے اس غم پہ مکو دائی دوالم مزا غم خود دیا مکو ان الذین آمنوا والذین هادوا در سے گورا ذکر و اقامت الکتب کو دایت بالمخی سلسلہ بدلئی دایت تفسیر دے بال ایمان والعمل سوال ہے دایت تفسیر کرو ربط دار دایت نو خاص خدای پر کتاب بانے ولی من عمل نہ کرے یہودیان من پہ عمل کرے نصارا من پہ کرے سوابین من پہ کرے مومنان ان پہ کڑے اتوائی باللہ کا دیکھے اللہ اینا من آمن باللہ والیوم الاخر وعمل صالحا دیتا عمل ہوئی دیتا تفسیر آیت سابقہ ہوئی یقیناً آئیچی مان راولے میں آج لیے رجان اور سوادین جو نسوارا سوادین حالت رسی کے روڑ بالخصوص داول انتظام مبتدا خبر ان الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئون كذلك صابين تغرنگین دین دا سو کم نے ولی صابئون پر نیمس کے روڑم اور پحالت رفی کے روڑم ولی دان نہیں ہے جان دی ننو سوارا جی دا کرے او شئی جوڑی کل بل سے جوڑی کل بل سے سب کی کتابیاں نہیں سغیر کتابیاں
سب رسول عبادت کی، سب کے بوتان عبادت گئی، تو ایسے کمین سرمین کا چرا اور آیت کی راہ حکمت ہو نچائی کی مان رہا ددینا پالا پر روسن مالکوں نے من آمن منہم پدے دلوں کے سلو دلی مشہور پکڑ کی مانی پالا پر روسن معاہد دے معاد منی مبدم منی وان رسالہ نبی تابداری کے ندیوانی ویرنی و غم بنی عمل بالکتب دیتے ہوئی جراش معاہد شاہ راشد نبی تابع شاہ لقد اخذنا ميثاق بني اسرائيل دا زجر جلا بني اسرائيل بانهم لم يقيموا الكتب گرد دی بنی اسرائیل دفتر کتابوں نے قامت نہ کریں عمل نہ کریں اللہ تو ذکر تم چھوڑا نہ کریں وہ لے نہ کرے سنگ کرے اسے رسول براسر اور خودی وجہ اور تقزیب بیٹھا معلوم سے خدا تو کتاب کو عمل نہیں کرے ہدایت دلیل دے زجر پر سبب جو عدم قامت الکتب یقیناً تم مضبوط لول تو بنی اسرائیل لے گلمائی رسولان اور وقترا بولو دی رسول آگا خبر آئی سے نمو وقت دی نفسنون ددی نفسنو من نغوختار طبیعت میں خلاف اگر پھر تورات میں سلب ہوا نہیں اور ڈل دان دیا اور دیدر اجن کڑا ہوا ڈلے اور جلان ہدایت تقسیم کرے گورا کلما جاؤں رسول بما لا تهوى انفسهم ددی کلما جزا کرنا دری جزا مقدر دا بقرہ کے ہوا حال تک ہوا فکلما جاؤں استکبر تو مکانا دل تے جزا کے نہ ذکر کرے پانی میں پرے ہو کلما جاؤں رسول بما لا تهوى انفسهم ناسبوا وعدوا دشمنی دے اور سر کولان ورطر مراد دے یا استکبرو آئے قرینہ مانے تیر شو دائے دشمنے نتیجہ دا چی فریقا کذبو و فریقا یقتلون جو ڈلے دروزن کا بڑے ہو جلے گا وحسبوا اللہ تکونا فتنتم دریا آیت ربط کرے استمرار حاضر مرض فیم اللان دام مکنے مرض دی کے تروسا پورستان پتہ لگے رہے سیدھی دفتر کتابوں نے قامت نہیں کرے مرض تروسا پورستان وحسبوا اللہ تکون فتنتم کان تام مرے دی دا گمانوں کو چنواتی کی گی سعذاب کا سبب دا قتل دا پیغمبرانوں اور تقدیر دا پیغمبرانوں دامانا گرے رسولان دیا وزن تقزیب کو دخلے کا عذاب کرانا لے جانا اللہ محلت ورتے گا اس معاہدین قتل کیے تو عذاب کرانی سی گمان دی داو کو چنوا کی گی عذاب پمون مانے پر سبب درے قتل و تقزیم نفانو و سمون بس کانشول اور اندشول دا حقنام بالکل دخلے کتاب پر خود کون اور ان سے دفدے کتاب پہ فوزل اگر چرے سلان اور تمینت کرو بیان کرو لیکن دی ولران دو کانشول ذکر جدی بانے سازاب رانا گئے نبیاں ثم تاب اللہ علیہم ثم تاب سمانا بیا اللہ تعالیٰ مہربانی اکلا پدی بانے پرالے گلو دبل رسول یو رسول بے قتل کرنا عذاب بنانا لے گا خکا پھر بالکل اللہ ببل رسول اور لے گا تابدا مانے گا چبل بیرو لے گا سم آمو اسمو کثیر منہم یا تاب اللہ علیہم مانے بباست حاضر نبی داروس کنے اسرا مخکنی انجائے و قتل کرنا عذاب کرانا ہے فران دشول
بیا اللہ پدی مہربانی اکڑا پرا لے گلو ددی پیغمبرم آخری نبی رو لے گو بیا راند چلو کانش وال دیر درینا لگو خیمان رو اس دیر ددی نبی خلاف شروع کتا دا کثیرن دا جمع کل بدلی دا باغ پنی من دے فائلی دا قانون البرادیس فون ترکیب دیتا ہوئی متین کے دے لس ترکیب کی جزا سے لفظ اللہ ہی نے آگا ملانا چلی ہے کہیں لقد کفر الذین قالوا دا دویم مسئلہ تبلیغ یا دا تبلیغ دا مطلب وہ خلق کو دخدے کتاب لڑائی چاہیں پتہ لگے گا کہ مجان تلاوت دعوت الی الکتاب بور کے اور مجان راشے بغیر دخدے کتاب نہ سمے گئے قرآن تراشے دویم مسئلہ صحیح دیا دائی بشرکیات مانے رد ایسان کی شرکیات ہوئے دو قسمہ دوار تک کافر ہوئی کافر لقد کفر یقیناً کافر جائے کہ ان اللہ والمسیح ابن مریم سب چوئی کہ اللہ مسیح ابن مریم دے واقدار کے مسیح ابن مریم دے یا اللہ پائے کے دن خلول کرے بذات عیسیٰ کے اتحادیان بھی خلویان دا پائی جو ڈلو یعقوبیہ یا مغیرہ چلو کا سیل دایت مقم تیرشو اب کا صرف دا بیان دا قباحت دا پارا دیوے کے دعوت دا پارا دے وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی و ربکم جدی پرت کی دی عیسیٰ علیہ السلام قول ذکر گئی دا قیدہ رکن چاہے اور سڑے دخدے شریکڑی داغ خبر پہ خاص کر گئی داغ خبر ہو رہا عیسیٰ علیہ السلام نے لیے بنی اسرائیلوں اللہ نے بندگی خاص کیا رب زما اور رب تاثرین یقیناً چاہے شرک کو اللہ کرائیں من کرے اللہ پاغبانی جنت اور زی بدا غوری نبی ظالمان لسو مددگار مانے عیسیٰ علیہ السلام توحید بیان کرے اور تاثر لگئے نا اگر خدا کرے شریک ہوئے داغا خبر ہو مانے کا جو معاہد کری توحید بیان کری اور دی راشی نا اگر خدا کرے شریک کی داغا قول کا پیش کرتا اگر وہ نیچے شرک کو جن جنتی نہیں بالکل جان نہیں دینا معلوم سے جتے کہ اللہ دری پنیس بانے بمانے معبود بمانے متصرف ہو دیو عیسیٰ علیہ السلام ہم معبود دیں عیسیٰ علیہ السلام ہم واقدار دیں وطن کدے معبود دیں آگا بولی نہیں چکا تو اللہ لا بندگی کوائیں الزانی رد دیں درم مسئلہ لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ دا پری کم سے ڈلے دا تسلیس قائل یقیناً کافر یا کسان چدا وائی چیئے بے شک اللہ چرے درین دے ددرونام اللہ درین دے ددرونام سب چداؤ کنا آسرے دے کافرم گوزے بانی اعتراض سے صورت مجادلہ کی رکھوے لی اغوڑا سورہ مجادلہ کی وہ میاد کی ما یکون من نجوا ثلاثۃ الا ورابعهم ولا خمسۃ الا سادسهم خدا اور تربرین دے سلورم دے اس پجم نے نو کدا سے سوئی چپو کم سر خدا برین دے در کافری سے اعتراض ہے جدی جواب داؤ کا ان اللہ ثالث ثلاثہ مانے ان اللہ ثالث آلہۃ ثلاثۃ
اللہ دریم دے دبریو آلہاؤ دا مانا صرف دریو کسانو دریم نہ دریا آلہا دی یو پکی اللہ ہے یو پکی عیسیٰ ہے یو پکی مریم یا روح القدس ہے دعوی دیوے عیسیٰ نے ویرے چی اللہ اب دے اور اب تیرے لا الہ دے ابن تیرے الہ دے روح میں الہ دے اور کل سے یہ الہ دے دار تسلیسہ مسئلہ ہوتا مجملہ ہوتا دیکھیں اب و ابن مسئلہ ہوا الاب الہ والابن الہ والروح الہ والکل الہ دا سی تسلیسہ کا بڑی مثال دے مثال کو انوار چلے کہ نا شمس یو کا کوڑے اور سوتے یو شعاع دے دادے شغلی یو حرارت دے پیو چیز کے بری صفات نہیں تھا دیپ پر مخلوق وانی قیاس کرے تو خدا کم دا بری صفات کی کیا لیکن دا کو بداحتن باطلہ خبر آن یو خدرے نہیں شکے رہے ادرے کو یو نہیں شکے رہے کن دیدہ یو نہ دریا لہا جوڑو لو بدروں نے بے یو جوڑاؤں وَمَا مِنْ إِلَٰهٍ إِلَّا إِلَٰهٌ وَاحِدٌ بار صورت مقصد دلی سو تعدد لالہا کہ خبر ہے تو مجمل رہتا وہ مطلب سو تعدد لالہا مطلب داؤ سے بس حاجت آگان مددگاران دیر دی جواب دادے جنشتہ مددگار مگر صرف جو الہ دیں کمانا نچودی دائے خبر نچوئی خامخا رسیب کافران تو ددین عذاب درناک لیمتن الذین کفروا تو دنیا کے بس مذاب راجی مست دنیا عذاب دپا راجی ہاں کفر نہ منشور نسنگ پا منکی پا توبہ افلا یتوبون الی اللہ ویستغفرونہ بولے اور توبہ استغفار توبہ پر ذریعہ استغفار پر جبہ افلا یتوبون بالقلب ویستغفرون باللسان آیا جی خدا کا توبہ نہ کی پر دیا بخانت نواری پر جبہ شرک نہ توبہ کو خدا معاف کی اللہ غفور رہے دریدوار دلوں پر رکھ کے دلیل ہو تاکہ عیسیٰ علیہ السلام معبود دیں تاکہ بے مددگار دیں نانا مل مسیح ابن مریم الا رسول دی طاقت ذاتی ہوئی من اللہ صلی اللہ مسیح زیر مریم کو نہ دیں مگر رسول لے الہ نشی کے دیں جگر دری پہ رجیت کو گئے اللہ رسول کے قصر حقیقی نہ رہے کہ مسیح ابن مریم نہ رہے مگر صرف رسول لے بشر ہم نہ رہے نہ دامان نہ مسیح ابن مریم نہ دے مگر رسول لے مانے الہ نہ رہے لیکن ماں محمد اللہ رسول کے نویل تیر شیری تدنا مخ کے جان رسولان امور دبسرا صدیقہ دیرہ تصدیق کو انکرا ولیرہ گورا مریم کے غمبر نہ کہ نبوت پکے نہ اللہ بدائے مبارک میں لی سے رسولتن ولی بیایت کے اللہ صفات عظما ذکر کی داغی لوی صفات لوی صفت پہ عیسیٰ علیہ السلام کے سو اللہ رسول الوی صفت پہ مریم کے سو صدیقتن صدا صدیقوان صدیقہ و تولی سورۃ تحریم کے راضی سورۃ تحریم 12 آیات وصدقت بکلمات ربها وكتبه وكانت من القانتين تصدیق بے قول کلمات و طرف توحید مسئلہ علیہ مرتبہ فولیاؤ کی اونچائی صدیق لکھا نہ ابوبکر صدیق لکھا تو اولیاء سردار نگورا دا خدایان کو نہ دی یو پیغمبر دے بل ولی دے تو لاہ لوائے ایو دلیل اور بل جامع دلیل کانا یا کلان تام دیو کھولو خوراک لڑا بس لڑنا خبر ہے
سوچ خوراک کوئی نہ گئے لاہ نشی کے ولی اگا محتاجی کہ ڈوڑا ہوئے نہ محتاج گیا اب محتاج کو الہ نہیں کر دی ڈوڑا نہ کھولے تو کھول لے کر جو جن باجت دو کمال پیران خلق کو کدا جان ثابتی سے الہ ڈوڑے دا خلق کو مخ نہ کوئی سر پٹا پٹا کوئی صحیح تو ثابت ہے کہ نہ کھول نہ کھولے نہ کھولے باہر کے چیزیں آیا ڈوڑا نہیں کھولی انظر کیفا نبین لهم الآیات او برا سرنگی من نواز یکو دی تخکارا دلیلنا پا بطلان لقول دویم آیات کری دلائل پا بطلان لقول ثم انظر نایو فکون ابزین ثم تفاوت دپارا یو طرف کا بیان ہے جبلے بیا تاجب سرو برا سرنگی دی اور دلی کی در بیان نام اعراضم ددی جبلے بیان مجبرے کو راز مجبرے ذکر ثم ينصر تفاوت راوڑوں ثم تفاوت راوڑے حضرت مریم تم علیہ السلام میں لکھے رہی شیخا ذکر لفظ السلام مختص پانجیاؤ پوری سننے طریقہ النس باندھے والسلام علی عباد الذین اصطفیٰ کی راضی قل تعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا دا سلورم مسئلہ تبلیغی قل دی توائیوس آیتا کو بندگی کو ہے دا اللہ نہ سوا دا گئے عیسیٰ کہ اختیار نلری تاثلارا دو ضرر نرفیدیم ما دد عیسیٰ علیہ السلام دے ما روح المانی لکلی عیسیٰ علیہ السلام مطارق لکلی عیسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام ملا مالک دا نفی ضرر نرے دا بوتان نہیں مراد چیزی دا آیت دا بوتان مبارک ہے دا قوین دا عیسیٰ علیہ السلام مبارک ہے تفسیر فضل بیان کو دیا ہوئی فما ظن کا بولی من الاولیاء ارکلے کہ عیسیٰ مالک دنفی ضرر نرینی اولی بس مالک دنفی ضرری التفسیر بیان القرآن کی ملکی مسائل سلوک کے مولانا اشرف علی فی ابطال لما زم الجہلا من کون المشایخ متصرفین دی زنگ پیران جی تصرف لڑی مستقل متصرف دی دا اللہ یہ عیسیٰ نے متصرف نستاثیر برسو متصرف دی یو اللہ نے چار سوری یو پار سپوئے دے عیسیٰ عرص نوری عیسیٰ پہ اس پار سبانے نہ پوئی تا سوری عام عرص نوری وہ بندگی کو ہے نفی دے عبادت کرا پر نفی دا ملک بس دا سیدے لائق نہ دا منق لائق نہ دے درامدت لائق نہ دے ولے مالک دا نفی ذرا نے سشتا اور کرنا کر دی بیاو ترا مدد سی یا بابا را مدد سی یا عیسیٰ را مدد سی سری والسرا قل یا اہل الکتاب لا تغلو فی دینکم دا پنزمہ مسئلہ عام ہوتا لا تغلو فی دینکم غلو ستے لکھی مجاوزت الحد دا حد اعتدال نہ کی سرے ورتیر شی گوڑے یو افراطی یو تفریطی یو بین بینی نینتی نو مجاوزت کو پہ افراط سرم راجی پہ تفریط سرم راجی لیکن عام مستعملی کے دے پہ افراط کے ہاں اور قیدم دارے مجان کے کمے نہ کئی دی جاتے کئی ہاں امیان کمے کئی اور مجاوت جاتے کئی جب کہ نوٹ دی اور تو دین میں قطادہ تمانا قطادہ یا اہل الکتاب لا تبتدعوا فی دینکم تغلو مانا تبتدعوا بالکل بدعت مانا کرے اے مجانو بدعات میں پیدا کوئے پر دین تاسو کے پر دین کی دنہ بدعت میں جوڑاؤ پر دین کے دا دنیا بدعات کا کہنو کولشی لیکن دا دین مکو
د دین د پاره که څه نو کولې شي لیکن په دین کې دن نه مکوا دایرت کړی دی دیوی ګورا بھائی دغت خسانم پکشتا ہے واغ اور سیاح په دین کې نه په لغات کې ها کله میراب بدعت تسبیح بدعت دا خو د دین نه پاره وي په دین کې دن نه مکوا چې دین کې دن شامل ای غیر الحق دا غیر الحق په ترکیب کې سره صفت د مفعول مطلق غلوا غیر الحق زیادہ مزہ بدین کے زیات والے نا حق اس کے سوال دار تو بولو حقم چلتا سچ حق بولو ستوئی تفسیر نشا پوری آؤ کا نا حق بولو سب بھی کرنا حق بولو تو دے جگہ حق کو بیان کی سڑے خو وضاحت کی حقائق خود کار کی مسئلہ وی خرو بات سیکھا بعض خلق ہوتے یہ رکھو دا حد اور تیر سے اور تیر نہیں مدا کو حق اور تیری دلی نا حق ولو من دا فنا حق نا بولو سے یہ اتباع شبہات اتباع شہوات دیتے ہوئے نہیں ولا تتبعوا اهواء قوم گر اللہ علیہ دیتے بدعات میں جو ہے پتین کی ناری ہوئی مارا منہ کرنے جو کوئی زمنا مشران دا سکڑی دا پلان کی بابا بکولو پلان کی پیر سے بکڑی پلان کی مولائی سے بکول اللہ مدہ پخواہ چاہتو دا قوم پتے قبضل من قبلو کہ بدعات پیدا کرو مخیم قبضل من قبلو ابتدعو تفسیر ابن جوزی لکی خواہ خلق بس مزے چاہتے ہو جان کی مخیم اچھا کلے بدعت ایجاد کنوا جلو کثیران دیر موریدانم دیر شاگردان گمراہ کرل دیر بدعت توارل توائر نو ازلو ان توائر سبیل دیدا سے گمراہ پارشل دنے غلارنان اور ظلی دوگلے ہوئے اول ظلو مانے بدعت پیدا کروں دویم ظلو دامنا چھ بڑے بدعت بانے کلکشول گمراہ پاتشول کہ بدعت پیدا کرنے کیا مجبوراً پہ کلکشول سوچ ہونے سے واپس کے رہے گا گمراہ کی کلک پارشول دا پینزہ مسائل تبلیغیہ کہ مجان و تدین پر ایک طریقہ بیان کیا دیکھ تبلیغی مسائل بیان القرآن کے لیے مولانا اشرف علی کہ تبلیغی مسائل ہوئی تو مجان و دفار تبلیغی نصاب دا وسائل تخویف دنیاوی اخروی نہ منجا مسئلے وہ استاذ و مشران چنے منل نرایت کہہ کر تجھے لوگ کرت کرو لعنت کرے شو پکاسران بنی اسرائیل جبر داؤد علیہ السلام ہو دئی عیسیٰ نے مریم علیہ السلام دئی دوان دیاو پجبا پدی لعنت شو سمانا خبرداری پدی باندھی کہ پدی کفر لکھی گئے ماں محمد وزیر با جوڑے قتل سی ٹیلیفون ڈالے محمد وزیر تو گناہ مک لکی گئے والے تاسو مشران چپ گناہ لکشو پیغمبران و تخیرے کرے یہ پیغمبر خیرو والو انبیاء خیرو والی ہے داؤد علیہ السلام تخیرے کرے نقدے دے شادوگان یو اکڑل عیسیٰ علیہ السلام تخیرے کری نقدے دے خنزیران یو اکڑل رسوبراجی دیکھے گا بے والا دل پارا ہوئی چدی ہوئے منگجید پیغمبران اولادیو اللہ فرمائی وہ دب پیغمبران ہزار والوں ہزار والی تو اے منگر پیر بابا نسیم تو خود پیران ہزار والے دولیاؤ دائی مسئلہ نہ مانی دا پڑے ہوئے چیو خودی نا فرمانی کولا بلے دا حد نہ تجاوز کو بلدائے چکانو لا تناہو نان منکر فاعلون نبے منکو یو بل
دبت کار نہ چکاو گئے لا تنانا من یوبل من کول دا کار دمین کېدو سره پرې نه یعنی منکر یا ځان نه من کاو د منکر کار نه چکاو بینو لبه سما کان یفلون بد عاشراجی کول دا اسباب دي ما قبل دلانت دا دری بمشران لعنت شو پر وجوانی شو کا اس کشران ذکر کئی پر تخویف اخروی فرا کثیر منهم یتولون الذین کفروا انہیں تو دیر ددی کساننا دوستانی کی کافران سران جانتا مومن ہوئی حالدہ مرگر کیا کئی تابیداری کئی کافرانو خامخابت کا آغاز سے مخلے گلے دیل بدی نفسنو اگا مدینہ دیر بد دی ولی بد دی ان سخت اللہ لئن سختا پری وجہ سے اللہ غضب دو تریبانے اور عذاب کے وجہ میں شہین کہ خدا اور کا غصہ دیں عذاب کے وہاں میں شہین اور پتہ ولے گلے کہ بد مدینہ کری ولی کافران سر ولایت کئی ولو كانوا يؤمنون بالله والنبي وما انزل اليهم اتخذوهم اولياء دعایت کرے یا خو یہودیان و کافران و مبارک مراد نبی نے موسی علیہ السلام تھا بعض دائی مبارک کدا کافر یہودیان ایمان پر اللہ لرلے اور موسی علیہ السلام لرلے اور پائے کتاب کیا وطن نازل شو نبی والے کافران لر دوستان یا قانون مرادی منافقین میرے زمانے نبی نے مراد محمد صلی اللہ علیہ وسلم کدے خلق کو پخدے ایمان و باخری نبی و قرآن کافران پر یہودیان انسان پر دوستانی نہ کولے تو لیکن دیر بدینہ نافرمان دی دخلے لوکم لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ وَالَّذِينَ أَشْرَكُوا دیتا بیان المراتب دلیل تبلیغ سر تعلق دے تبلیغ کو کہ ملیان و تقیل کتاب ہوتا لیکن پدی کی بیعتوہ قسمئی یا علی چاہی اثر قبلی لیکن نصوارا پشانتی اغیب تا تبلیغ مخ کے ہوگا تھا یا علی سے جان پشانتی سخت دشمنان نے دیتا تبلیغ رس ہوگا دا ترتیب دیتا دائی دشمنی سخت تدن دیاوان و مسئلے تو ازدار نشے لاولر چاہا عابدان چی دائی بادتونے چی خوخی کر وہ مسئلے نہ خبر نہیں دیتا مسئلے بیان کا دویم راج جب آپ جان و مشرکان پسی دیتا مسئلے بیان کا ولی دریبین کی فرق خامخواہ بمونی تدیر سخت خلقنا بدشمن ہے دا مومنانوں کے یہودیان لرا و مشرکان و عام لرا یہودیان و عام مشرکان دا موحدین سر سخت دشمنان دیا دا مذہب دا یہودیان سر دا یہود مذہب دارے کہ مخالف سریتا پر شر رسول پکار ان کو پارت طریقہ مانگی کہ قدولی کمال غصب کوئی کہ مکائلی کہیے دا مذہب روس والے روس کے رشتہ دارے کمیونس ہم مذہب رہے دائی اعلان ہوتا مارکا سنجے کتان نظریہ قائم کے اگر کا پکا سب کریں اگر کا پکا سب کریں اگر کا بے حیاء کریں خدا رہی مذہب دے کر معلوم اسے چی مذہب یہودیت مذہب دا مارکس دار اسلام سر دیر سب دشمن دے اشد ودا ہوتا زیم درجہ اور پسی دا شرک دے مشرکانو دا پیران مشرکان مجان مشرکان عوام مشرکان دام اور پسی دیا دگی دشمنی دیر سخت طرح لیکن مشرکم اغم واحد تقسم قسم تکالیف رسی کر دا عیسان پا مذہب کی دانش کرے دا عیسان عجیبہ مذہب دے دائی پا مذہب کی
ایزار طول مطلقاً حرام تردی چپالی اقوال دا ایزاری چھ مار بم نواز نہیں لڑم بم نواز نہیں ایزا بنو نچاہ افراد کرے چاہے تفرید اور کرے چلے چڑی مذہب دائی کہ تشدد کوا کو مخالف باندھے معلوم شدہ سب دشمن لے گا وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُم مَّوَدَّةً لِّلَّذِينَ آمَنُوا قام خاؤں میں تو زیاد نزدے والا پمینہ کے مومنان سران آخلق چاہیے ہوں گے عیسائیان بپاکستان کی اقرب میں دو یہودیانوں پر نسبت دائی پر نسبت دی اقرب سے گورے اور سکا ہو جاؤ گورے مذہبون تو گورے کہ مذہب دے یہود ادارے چی عیسان دا شر واجب دے مخالف دا مذہب دے عیسان ادارے چی ایزام دا حرام دا معلوم سے چی دے مذہب حق دے گا لا دری مذہب چلے اقرب دے گا اقرب معدتاً دی بدوستانہ کی نزدی دی اگر چی حق نہ ہے وہ پدی کے سکار کی دی شو بائی کے ہونے شکے دوائم دارے سوال دارے سے عیسان انگریزان خوشن جمع سخت دشمنان یہودیان انہم زیاد تھی مفسرین جواب کئی چنا دایت پبار داغ عیسان ہو کیوں چاہیے مسلمانان شو دا حبش ہو مسلمانان اور کسان کی مسلمانان شلخا اگر شو اقرب معدتاً کار پجوش گا ذالک بین منہم قسیسین و رہبانا داولی دیری دوستانا نزدیرا پدی کے علماء کرے پدی کے عبادت کو ان کی کرے ایقیناً دیلون نکی دحقنا او کل چی قرآن و ایمان ذل رسول نے انہیں تدائی استرگیں تفیزو من الدم دکی دوخنا دیو جن چی حق اور دلے ویا ربا منگا خوی مان نور منگا اولی کے ما شاہدین سرد مواحدیننا جو دا صفتون جرا جمع کے نداف مومنان و عیسائن کیوں خدا حبش عیسائن کہ قرآن اور ادھر نے جڑلے اور تو جڑلے کہ حق تم ہو تو پیجن بعض آپ بدان عالمان دا سیکل قرآن مخنور ادھرے چکل اور نو جائے کہ وہ عقیدہ خدای کتاب ہم ہو سیز دکر ذالک بین منہم قسیسین قسیس دو قصن نماخوف دے لکی تتبع شے پاردے کم دیتے ہیں کہ دن پو عبرانے کم دیتے ہیں کہ دیتا اتحاد اللغتین ہوئی نو عالم متتبع دا علم تبدی قسیس وی اور عالم چشپا وقت دے مطالعے کو لے دا علم تتبع دے کولا مطالعے دے کو لے دے طرح قسیس وی اور وہ اپنے زبیر یہ نہیں قسیسیت دی کے کل پیدا شو تتبع وہ عیسائیان انجیل برباد کر تحریف پکے کو تو ملیانو یو ملا پہ پاتے یو عالم پا حق بانے پاتے پا دین اگر تتبع دا حق شو روکنا ناغت تبع قسیس وی ناغنم قسیس کے ہوتا لکڑیر ملیان کرے پا بدت پس روان شی ایو بگی پا حق لگ شی اگر تا پنج پیرے ہوئی نو مزدر ہوتا ہے پنج پیریان ہوئی تا درس قسیسینو کا ورہباننا مراد دے کسی دی عباد عابدان خلق پکی دیر دی حق نہ استقبال نہ کئی قرآن کی اور ہی نترائنہم تفیزو من الدمیم تفیزو مراد دی دکیدت دوخ کرن بیا بئی کی کر مبالغہ اکرا دوخ کرن چی ڈکی شین بیا بئی گی گویا کستر کی بئی دمر زیادت جڑا کئی حق روپے جن دعا کی ربنگو اسی مان رہو پرے وہ سلبان منگل معاہدین سرولی کے وما لنا دا جواب سوالو لامہم قوم والا ایمان فقالو مرگری چی خبر چونو ملامت اکڑل چی وہ ہو
مر زور دین پر کو دنے مسئلے منلے مقتدیان و مریدان کل ادا کئی گا مولا تنگ کی پریوان دیول جواب کو توجر زمگا چی مان من روڑو پا اللہ و پاقی چمون تا حق راغ لرے مالنا سوزر دے سوزر شتا چی سڑے دے خدای نمانی حق دے نمانی ایو ازن اللہ نا نشتا عذر خواہ عذر نشتا خو فیدہ پکشتا گا فیدہ دارا منگا امید ساتو چی داخلی بمگا رب زم سرد قوم نے کانونا فاصابهم اللہ بما قالو خان بدلی اور کرے لادی لردی دریا قیدے دواجیم قول اصل کے ارتقاب جنتنا چبئی گلان رائے والے ہمیں شبئی دی پائے کہ جنت پاقیدہ ملائے گی صرف پکولنا ادا جزار دنے کملو آج کفر کڑی پریسانوں کے تقسیب دائے تنے کڑی اب خوصم جانم والدی اب خوی اصحاب الجحیم سر سورت سورورا پدیس تکی دو بابونو اول باب پر دیزے ختم شو پائے کی تحزیز پر تبلیغ اور پنجہ مسائل تبلیغیہ رد شرک فی تصرف تخفیف دنیوی و اخروی بیان شو بشارت بازیل کتاب کا دیگن دا سورت داخر ایسی آخری باب دے کہ پڑے کہ اغسلور مسائل بیانی کہ تعلق لری د شرک فعلی توحید فعلی طرح اور آئے اختتام کے رسوں ترغیب ورکی تعلیم د دین تا رد پا بعض صورتوں خاصہ د تحریم لغیر اللہ دائی پر دلیل رد دے پسی بدا مسئلہ متفرع کئی چھ قسم دا اللہ پنن پکار ہے خدا غیر پارا دلیل نقلی پیش کی چھ انبیاء علیہ السلام پا غیب و نپیدل مویلو چھ دا صورتم پڑے مسئلہ روان دے چھ طیبات ما حرام ہوئے دا عقود مخن روان اوفو بالعقود سرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا تحرموا طیبات ما احل اللہ لکم ربط آیت سر مخ کے دارے چمت حد قسیسین و رہبان دا موجب دینا چاغی دے تحریم دا طیبات کئی خبر ماسل کے دا مکہ دے عیسائیانو تعریف ہو شو مدح ہو شو لیکن پہ عیسائیانو کے رہبانیت و رہبانیت انبتدعوها پائے کہ غیب پزان طیب سیزونا حرام کرو اللہ عزم تاسو ما حرام ہوا ہے اے ایمان والو حرام مگنے لا تحرموا مانی میں حرام ہوئے حرام والخواسم سڑے نشی کو لے کر دے نہیں تاجت سو
معنی لا تعتقدوا تحریم عقیدہ دا حرام مگنے دا پاک واغی سیزونو چی خدای حلال کری تاسو لران فصل کے تا حرام موائے پا جبم و تا حرام موائے زان تے مساتے دا حرام و پشان دا مددی ذلاتو حریم تو یہ بات نمراسی اور سیزونو چی مشرکانو پا زان حرام کری بحیری صاحب و غیر راضی یا پیرانو لگی رہبانیت والا در رہبانیت پر بنا بانے پزان غوخ حرام کی تو غوخ بنا خرم دا شے حرام دے دا حرام دے اللہ بھی پر تحریم دا طیبات سر زہد نہ راضی ولا تعتدو دا حد نمور تیرے گئے دا خدای دا حدود تجاوز دے دا یقیناً لا نخوخی معتدین بلکہ وہ کھلو مما رزقکم اللہ حلالا طیبا دا مگر رد شرک پھیلی کھلو امر دے باحد مقصود تینا تحلیل لے خورائے مانا حلال گنائے داغنا چ اللہ تعالی درکڑی خبرے چ حلال و پاکی مما رزقکم خورائے من تبعیض دیولی روڑا پری کی اشارہ و اختصار تا اور انفاق فی سبیل اللہ تا دا مطلب نہیں چی سخت ہے درکڑین ٹول پخپلا خورا چالے بکی سما اور کو نہ بعض تقرا بعض خدای پنامہ اور کو ذکر مم ماوے تفسیر فتح بیان ہوئی عبداللہ بن مبارک ہوئی چی حلال عدد ہوئی چی ما اخذتہو علا وجہی شران و شرعی طریقہ مانی چکم شے حاصل شیدے تا حلال ہوئی فیب بیاغت ہوئی ما اغذا و انما چپائے کے معنی دا غذا و دا نموئی و بدن کی تربیت پیدا کی ادوڑ جدا جدا صفات اس دے دو تاجت را گئے زمکہ کی چکم جامدات تھی گٹی دی خوری دی غیر متغذی سیزو ندی نو حلال بئی خود طیب ندی کن غذا پا وجود کے نا پیدا کی نو ناغا مکرو اشول خان ذکر طیبن قید لگولے دا سے حلال طیبن چپ بدن کی ترقی پیدا گئی دا یو معنی دا ابن مبارک نے نقل پدی سر احتراز کو دخاورنا خٹونا رسکرونا شدا چیزونا مخورا ہے تو یہ ہونے دیا گا بدن کے نمو غذائیت ہونے راوی یہ رکھوایا گا لانا چتا سو پاوئی مان لرہم مانس زان بانے حلال چیزونا مبن لائے رہبانیت دوجے اس پہ سوال لاغے دا قسم پوجم کل سڑے پزان بانی تحریموں کی گنا دائل سو حکم دے ما حکم التحریم بالحلف یہ سڑی دست خوراک پیش کی آگوی قسم پخلے چنے خورم دا حلال پزان حرام نہ کس جواب دار دا تحریم نہ دا دے منکی صرف دا قسم دو جنا نو دے حکم ہو رہے تحریم الطیبات کے دے کی فرق دے التا عقیدہ ساتلی چدا شے حرام نے بے دلیل حرام ہوئی دب عقیدہ دائی چدا شے حلال لے خود خدے دنون دا تعظیم دا وجہ نزوس دان شم قوڑے دا خود توحید دے گا ننیسی تاصل اللہ پر لغو سر قسمونوں کے مکہ دیر شو بقرہ کی قسم نے پا خطائے بانے کری دیتم لغوئی یا واللہ واللہ کی روح عادتاً لیکن نیچے اللہ پاگے اللہ تاسو نیچی پائے چی تڑل کری تاسو دا قسمونوں بما عقدتم الایمان عقد دیتوئی چی پزر کی داغی قصدو کی گنا دے تذکر یمین مناقض ہوئی تڑنے سر متعلق
پدی آیت کې د یواخذون مراد مؤاخذت دنیوی ده چاہے ته کفاره وي. بقره کې مؤاخذه اخروی تیر شوه. انته کسبت ویلو چې یمین غموس تم شاملو، یمین مناقض تم شاملو. دلته مؤاخذه نه مراد د کفاره دا په یمین مناقض کې ده. سوال دې کې دا چې په قسم باندې خدای رانی سي، په قسم باندې خو کفاره نشته، په حنس باندې کفاره. جواب دار چې دې کې یا خو مضاف حذف کا یؤاخذکم بالنقص ما عقدتم الايمان وما تولوا داغه باندې چې تاسو تړلې قسم یا رسو سرکه رضا حنستم قسم چې مات کې نو خدای درانی سیخه یمین موقت چې مات شنو رانی ولی اگر رانی ول سری فکفارتو کفارت دا قسم پس دا حنس نا چې حانس شي قسم مات کی کفارہ و تذکوئی چې پدے گناہ پٹی کنا تکفیر ہوئی پٹے دل ہوتا. خوراک ورکول دی دلس مسکینانو در درمیانا غنا چې خوراک ورکوي خپل کور والا تا نډیر افراد نډیر تفرید نډیر زادی نډیر بخل درمیانا عرفی خوراک یا جامع ددی دلس کسانو یا زاد ولدم رحیم دے دو کے دے درو کی تخیر دے اور تخیر دے پا رہا ہو جستا خوخی دس مسکنان لڑوڑے عورتیں جام عورتیں امرے زادیں فمن لم یجد آسوک چی طاقت نلری ددی مالی کفاریم شردار ماددار نلے مالی کفارہ نشی اور کولیں روجیری ددری رضو پر لپسیم قرات عبداللہ مسعود کے دو ابی ابن کعب کے دارے سیام و ثلاث ایام متتابعات آغا قرات کا طریقہ دا تفسیر بانی درے روزے پرد پسی رجیو نہیں سیکھا دا کفارہ دا قسمون استاسو اذا حلفتم کلچے قسم امکڑی ہو دیا مات کڑی نو سر شرط و حنستم کفارہ پس حنسن واحفظوا ایمانکم درید بمانے یو خدا مانا واحفظوا ایمانکم بچ ساتے قسمون دما تولونا قسم آسے مماتا ہو کنا کہ صورت ضرورت دینی نہیں راغلے یا وحفظوا ایمانکم زان بچ کوئے قسموننا بیزائے قسمونا مکوئیں کہ بے پورا کوئی نہیں سے صدق قسمونا کے درس وضاعت کی اللہ تعالی تضخب الاحکام دید پارا شپائے بانے عملو کہیں تشکرو نسی شکر نے مراد دے عمل کول پا احکام یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر مخ کے اوپر محل طیبات پردان بانے محرام ہے در ہے بالمقابل ذکرہ پلیت چیزوں نے دی لا تحرم الطیبات بل حرم الخبائث ده مطلب ہے ایمان والو طیب چیزوں میں حرام ہے بلکہ حرام ہو گئے پلیت چیزوں پلیت سے دری چیزوں نہیں نہ سلور چیزوں نے یاد ذکر کی ایمان والو یقیناً شراب و جواری شراب کل و جواری کول پائبانی پیسے گٹل دارنگ والانصاب و عبادت من دون اللہ والازلام من استقسام بالازلام دی کے مضاف حضرتی لکال خمر سنے داغ اسکل شراب جوارے کول والانصاب من عبادت الانصاب انصاب کو پلیت نہیں لیکن عبادت دائے پلیت کار ہے
والازلام مکہ تیسوی الاستقسام بالازلام پائے کہ شرک فروت ہوگا انصاب سوچے تو نصب عبادت کہیں سوچ رائی بنو مانے نظر و شکرانے کہیں مکہ مانے منکرے و مجالس الابرار اطلسم مجلس کے معنی کرے کہ کل مانو سے با وعبد من دون اللہ من شجر او حجر او قبر وغیر ذالک قبر تم نصوبی چ خلق و تسجدے لگئی حاجات غاری دامن صاحب دی کیا نہ کو پلیت نہ کوئی عبادت پلیت تے اقتضاء الصراط کے شیخ الاسلام ہوئی یہ صدری صفر کل ما ينصب لیعبد من دون اللہ اسلام کے مکہ ترشود ہے ابن جریر چرا اسلام دا پار بدی شکرانے اغسط دا ہوبل پنم سل روپے ایوخا دا نظرانے شوئے کنا دا صدور سیزو ندی پلیت ریسن دا پلیت سیزو ندی یو رجسی یو ریکسی ابن درید وی رجس شرک تو اصل کے بات تینی پلیتی جی کم سیز کے پرتائی ارے کسایت ہوئی چیز ظاہری پلیتی پر کی دا رجس تے دا شرک دے پلیتی دا اور دا دے دا عمل دا شیطان دا کارو نہ کئی عمل خود ادامن دا غوث ہوتا دا دے وسوسی دا وجہ نہیں یاد آنے کم سڑے چدا کارفینو شیطانی من عمل شیطان دام نو درین دا چی فجتنبو زانتے ساتے دے اپارے چی شے کامیام دری وجہ خودت تویلے پلیت شیرے عمل دا شیطان دے نو فجتنبو زانتے ساتے پریزیان ظالمانوی قرآن کی کم دے چی شراب حرام دی دیو پکنی دیوری چی الخمر حرام ہوتا و پاگلا دا سغم پکنی دیوری چی الزناو حرام و پکنیشتا الشرک حرام دیتا صرف حرام ہوئی چدا حکم دو کی نا دتا اوگر ریس سن یو خو پلیتکار نے دویم دارے چامل دا شیطان نے درے میں عمل کرے فجتنبو زان کے پر ڈڑا ساتے بالکل فالے مزہ حرام کو معمولی شئی نالا غیب شے فلا دمل کامیابی پڑے چی شراب دے نہیں جواری دے نہیں اور عمل دا شراب ڈک دے دیکھ رست فلا حاصل کے خواہ دا جوارے نہ ڈک دے انصاب و اسلام کو پکی پار دربار کی پری تیری پا ملک پڑے انما یرید شیطان سرا صرف حکم دا شراب و دا جوارے اس بین نہیں دا انصاب اور اسلام حکم ترک کولے دا صورت پاول کے بین سے ہوگا اور دا آیت چر شراب و مبارک آخری آیت راغل ہے غیر منصور دا دے نقصانات خیزرتا اس کہ فائدے ہوئی اس نے یہ نقصانات تے کو رکھا یقیناً غاری شیطان چواچی استاسمینس کی دشمنیوں کی نیم پوجہ دا شراب و دا جوارہم فی مانی ددے دا وجنا فی اجلیہ کل راجی شراب اور جوارے پوجہ بانی استاسمینس کی دشمنیاں بغض پیدا کئی معاشرہ خراب ہوئی دا ادی تو لکھی ظاہری دا دنیاوی نقصان دشمنیں بغض پیدا شی دنیاوی نقصان دے دیا بل وجہ نہیں کر داد نشو نہ پیدا کی دار جوارے دا حرام خورے نہ پیدا کی بل دارے جمانہ کئی تاسو دا اللہ دا ذکر نہ دا مانزن ذکر خواہ عام صلاة خاص کر تو خدای دا دین کار دے قرآن نے شرابی سڑے جوارگر سڑے قرآن کا نشیرات لیں مانظلم نشیرات لیں اڑیے تے دیتے دینی نقائص ہوئی خواہ نایا تاسو منکی گئے دا حد دا طلب دے من انتہو منش ہے
صحابہ فعلن تمن تون پویدل چدای اوردن کټوي او مټکی ټول مات کړل او د مدینه په لار کوڅو کې شراب توی شول. دانه چې یره خو نسوار بسړې څنګه پری دي ان شب څنګه پری دي څنګه پری صحابه څنګه پرې شو فعلن تمن تون وہ ورغو کنه بس قصد کورتا واطیع اللہ واطیع الرسول لم حکمت پر کتاب دی ولی غزوائے ولی تمن شذکا حکم منے د اللہ حکم منے د رسول زان ساتے جدید مخالفتنا واحذروا مخالفتهم افین تولیتم کمخم وارو دا اللہ رسول دے طاعتنا نفل حجت ثابتتن علیکم جواب پڑھتے دلتا کمخم وارو دلیل کو ثابت سے بتاسو اپوش ایزم پر رسول بانے رسول دی اخکارا رسول بانے حجت نشتا بتاسو حجت فعلمو جزا دین تولیتم نشی جوڑے دے چمخم وارو زمون پر رسول بلاغ دے چمخم نی اڑونی پر رسول بلاغ نشتا اس زمان دا جزا نہ کم خمارو نفل حجتو ثابتتن قائمتن علیکم دلیل کو دربان قائم شکن ولی پوش زمین پر رسول بلاغ المبین دے اور پتا سبان عمل لے بلاغ خواہ کرے لیکن لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح منافق خلق کی مینس کے اگلی اعتراضی نے شور ہو کر اعتراض کو تاسو چو سپوری شکرانے خوڑے وہ تاسو نیکان سے تاسو چو سپوری شراب کل تاسو چو سپوری جواری کولا دائی گنام دنے یہ تھے خدای بدے سزا نے در گئی سر دائی اعتراض راج اللہ نا د تیرشی گناہ سزا نور کئی مشروط بے شرائط چدا شرط نہ راشی سزا معاف دگا کم نشتا پائے کسانوں چی ایمان راوڑے عمل کرے دینے مومن دے مشرک نہ رے نبی منتبع رے نشتا بے گناہ فیما تائمون پائے حرام و خوراکوں کی چمک کی کڑی تو ہم شرب تم شامل لے گورے بڑل اس کے لیے د شراب ہونا د جوارنا د شکران ہونا دری گناہ پہ مش مارا کہ تام مڑے بخاولی شکرانے نہ پڑے پڑے ہوئے کر اذا متقوا وآمنوا وعملوا الصالحات شرطنے دائی اول شردار چکل زان د شرک نہ بچ کرے ایمان راوڑے پہ تحریم نہ شرابوں عملوں نے کڑی ایمان پہ فرائض زبان نکلے کی ازامت تقو شرک وامن بتحریم الخمر عمل صالح کی فرائض کی ثم تقوا آمن بیار پسی سے بیائے زان بچ کرے د شراب و د جوارنا وامنو تصدیق کرے د تولا سیزونو چ پیغمبر راوڑی کمال دی ایمان تے مراد دے دریم دارے سمت تقو بیازان ساتی واپس کے دلوں نے شراب ہوتا واسنو خیستہ کی عمل قبل یقی اللہ تعالیٰ کو قی محسنین لرام دا دری تقوی گانی کو جدا جدا شوئے خواہ اول اتقو سمانا اتقو شرک دویم اتقو سو اتقو الخمر والمیسر دریم اتقو سو العود للخمر بس ہی کہ بیا شروع کئی نا دا سے بنے کئی دا شرطی نے رالل آمنی ہم پکی بدل ہوئے اول آمنو سر توحید دویم آمنو ایمان پر تحریم نے شرابو دریم دل آمنو سرے دریم دل ایمان سرے اگر تصدیق بجمیع ما انزل بجمیع ما جاب النبی صلی اللہ علیہ وسلم تقوائم پہ درے کرت رہو ایمان ترے کرت
اچھا درې مرتبه د تقوا درې مرتبه د ایمان په سړي کې جمع شي نو احسن بیا مرتبه د احسان شو. دویم معنی دا ده اذا متقوا امن کله چې ځان ساتي د شرک نه وامن ځان خود شرک نه بچ کو لیکن ور سره مومن دے موحد دے دوام د ایمان مرادو کلک دے په ایمان باندې او کلکی پنے کو معلوم نصمت تقو بیا ځان بچ کی د غټ ګناونو نه وامن بیا مغ دوام د ایمان او ایمان همیشه ساتي. دریم سمت تقو بیا ځان بچ کی د صغائرونو ورو ګناونو ځان ساتي. واسنو اخلاص کوي پرې ټول بندګۍ کې ټول تقوا کې ناول اتقاء کفر او شرک هغه سره ایمان پکار دی. دویم اتقاء کبائر دریم اتقاء صغائر چې دا شرطونه پکې کله موجود شول نو کتهره تکړی تیریه باقی روزگار دای گناہ بگا نشتا هغه ور پسې نه ویل کی. یا الذین آمنوا لا یبلونکم الله بشیء من الصید. اس ددے مقابل کے تحریم الہی ذکر کئی کہ اللہ کم چیزوں حرام کری. یا الذین آمنوا لا یبلونکم اللہ گوڑ کم دے چاہتی اللہ والرسول لے اور آتی اللہ و آتی الرسول لے حقیقت ہویا دے لیکن یوزے کی تشرید سنت تدیر ضرورتی آج ایک سر آتی اور رسول ہوئی شراب خط ہوئی جواری سنگئی قرآن خود دے تشریح نہ کرے کر پدے کی تشریح حدیث تڈے ضرورت تے نو اطیع اور رسول پکے مستقل ہوئے لا نقطر دا. اے ایمان والو خامخا امتحان کے اللہ پتا سو کوئی اسی سر دخکارنا یہ اسی من لغن تک اخکاری حرام کی سڈیر اخکارو ننیشتا لغن دے چرسی باز تا لاسون استاسو باز تا نیزے استاسو دو قسم سویدی یو آگئی چی تخت دین نشی پلاس ویرانی سی بلائی چی تیخ تکی نو پنے زبانی رونی والی شی گنارٹنگ شی. اللہ امتحان سنگ گئی امتحان کئی پتاسو داغے پا تحریم پا حرم کے حرم کے او پہ حرام کے دربان دا من اکڑل ولی من اکڑل امتحان بنا لی کا امتحان سر پارا دی داغ تفصیلی وجہ تحریم لیعلم اللہ من یخافو بالغیب مخیلو سوید مقتلو ہے انتم حرم ولی ان اللہ یحکم ما یرید خدای سے سو غاڑے فیصلہ کئی گا نا اگر اجمالی خبر اس تفصیلی کئی دیر پارا جل اللہ تعالیٰ اختار کی آغا چال رہا چیری جی دا اللہ نا پدا چال چی غائب دے دا اللہ دے لیدل اللہ لیدل انہ دے یری گی تے خوف بالغیب دیتا ہوئی اللہ یخو نہیں لیدل اور بالغیب لکی اخلاص قوم پر امتحانات کی دا مطلبی چی پتہ لگی چی کم سڑے اخکارشی چی کم سڑے دا خدای نے یری گی خدای غیب دان گنی ہو یری گی تے چاہ چیز زیادہ کو پست دے تحریم نہ کار چکئی نو در پر عذاب در نہ کریں یو کو خدای عذاب ور کئی ولی دے استعان نہ فرمانے دا وجہ بل پدبانی کفارم نہ جواز عذاب نہ نے یا الذین آمنوا سرا اس کفارہ ذکر کی جو جنایت
ایمان والو مقدر اخکار ذرا پدا سحال کے جب محرمانی ہے مخ اخکار امتحان و پسو حرم کے اس حالت حرام کے اگر سوید و فی الحرم دا سوید دے حالت الحرام ذکر اللہ تقتلو ہے چاچ قتل اخکار استاسنام حالت دے احرام کے متعمدن قسکوں کے دا قتل دائم گر قرآن کو تعمد قید لگو لے قرآن اعلی مرتبہ بیانی حدیث سردار ثابت تک خطان چاکڑی نم پہ دا جرم راجی غزرہ نکڑی پہ راجی فجزان من فعلی جزان دبانی بدلہ پمی صلی اللہ علیہ دو جرید من النامر ڈنگرنا دد اخکار مماثل ڈنگر وہ گوری ددی تا پشکل کے قریب جوسا کے قریب دے تمثلی سوری ہوئی لکا عام آئمہ دار سے مانا کئی یا پدوانی جزادہ پمی صلی اللہ علیہ دو جلی سی وجلی من النامر داغی زناورنا کم زناوری سی وجلین دائم مثل قیمی بور کئی مثل معنوی چور تو قیمت بادا کی گا دا وسو خی شدام دائم مثل لے دائے دائے داغے تاوان لے یا ددید عمر قیمت تے وی فیصلہ بکی بری بانی دو اعتمادی کسان ساتونا دو عدلن عادلان سڑی بئی اور تجربہ کار بئی آئی بد اخکار قیمتونا پی جنی چتا سوئیں وجلی لہو سیر وجلی لہو سارائی گڑھ وجلی لہو ددید عمر پیسی کی یا پلان کے زناور گدے پشان کرے آئی بفیصلہ کی ہاں اشی سر ریاسی چل کے حدین پتا سیال کے چھ ہدیہ بھئی رسیدن کے وہی کا دیتا کعبے نے مراد ہے کہ حرم دے حرم تبورسی اور تک والا لیگی دم د جنایت دے کلک ہدیہ بیزے ترسی غوا ترسی کدے نہ کمی نو کفارتن طعام مساکین یا بکفاری او خوراک د مسکینانو وئی غنم وئی کجوری وئی نیم نیم ثواب اور کہیں یہ مسکین تا یا تم ترسی یا با برابر ددے طعام روجیم طعام سے نیم نیم سوارے کنا نو کنی موگے خوراک نشی اور کولیں دائے برابر بروجینی سے دا جزارہ وہ لے پہالت حرام کے اختار کا لے ذوق و بال امرے لے ذوق کا متعلق دے بجزان پورے دا جزا ذکر جو سکیرے سزا کار بل ما فکر اللہ داغنا چکم مخ کے تیرشو درے حکم نہ درے حکم نہ مخ کے کچاس قدو نہ کڑی اگر معاف دی معاف فائندل خیال ساتا ہے ومن عادا فینتقم اللہ منو کچا دوبارہ دا کارو کو اور گرزید پس کرے حکم نام اللہ وزدنا بدل اخلی خدے بولے سزا اور کوئی گوڑا کفارہ بمی اور سزا بمی ولی دوبارہ کہ اللہ زور اور دے بدل اغسطن کے نے دادرے مایتوں مائی سر متعلق چکم سوید حرام لے کمی ہو حلال دے تاصل راہ کار دا دریام میان میان خود اللہ حلال دی اور خوراک دا دریاب چلیں یا خوراک دا دا سوید چلیں فیدر تاصل راہ رسول مسافر لرام تاص دا پارم مانے پا حالت دے حرام کے بل تو خوراک نہیں نو د میانو کوي کا عام مسافر د پارم داخه خوراک کوي مسافر تلو جیش الخبر تو زمانہ صحابہ کرام ناغی دون پانے خوڑے غریبان دوما ڈوڑے نہ ملائے رکھا دالم نو بالکل بالکل اس نو خا
لیعلم محکمہ تیل دیا بے مرض د لام کلام د حکمت وی علامت ظہور ہوئی غرضون پریدا اللہ پر لام کے لام حکمت ہی صحابہ کرام سروج پانی خوڑے پانی لاول پہ خدا امتحان کی گورے لاول بدروان پانی خوری بے روست والا دا سمندر نے یو مئے راویستے جو خورے ہوسا آگا مئے بعضی اتل سروج بعضی میش پر اوخور یو صحابی پہ سورلے سورشن نیزے اوچا تکڑا اور آئیں مئی پختہ اور درولے اردو کی دائے پمینس کے اور تیر سی چی دون رخش میں ہو اگر تب امبر میں وے داول السیارت دا پکاری کی دا سکر وحرم علیکم سید البر ما دمتم حرما وہ حرام نے پتا سبان اخکار دو وچی سو پوری سے محرمان یہ یرک اللہ نا غزات چتا سباغت جمع شہیم جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس دا سلورم مسئلے تے اشارہ چہتا مسئلہ نظر لائی ہوئی دا خدای دنم سیزونے چی کنا پائے کس حکمت تے گرزولی دا اللہ تعالی کعبہ کعبہ سے دا بیت الحرام دیتات پہ بیان ہوئی کعبہ سے دا چکور دا عزت دے دا سگر زولی دے قیاما للناس دا مفولی ثانی دے قیاما سبب دا جوند مجموعہ خلق دا پارام قیاما للناس دے معاشا للناس سبب د جون دے دام و خلقو سبب د جون بدے لحاظ کر ویلے چلو ترکوہ آمن لم یؤخروا مدارک کی لکھی کیو کال خلقو کعبہ پرے خودا نو بس دنیا بروانی چ کعبہ شترے دنیا بآباد ہے دے تقیام للناس ہوئی دنیا آباد ہے اور روح خدا درد ہو رہے ابل قیام للناس کل جناس خاص خلق کی عرب دائی دا پارا سبب دا گزران دارے چل تکی حاجان راشی عمرے والا راشی دیر تجارت کی کنا اے تین تقویم بے پاولا مانا واضح دا دارنگر ذل اللہ میش دا حرمت تو ہدیو قلائدم قیام للناس دیکھرما قیام للناس مراد دے سو بولی جدا حرمت دمیشت عزت شتریں سو بولی جدا خدای کور تحدیث دی قلائد زی ترانگے پورے بدا دنیا بادی اور مخلوق بابادی اچھی دا پریگ دی کنا نو بس دیابت دنیا بربادی دا اللہ دنون دا سیزون احترام دے دا دیو دا قلائد و مقام دے ذالک لتعلم ان اللہ علم ما فی السماوات و ما فی الارض دے نظر الہی حکمت سے دا دے پارا چتا سو پوش ہے دا دل پارا علم درائشی مانے عقیدہ اکلا کشی یقیناً اللہ عالم پائے چیز اسمانوں کے او پائے چیز مکہ کریم اور یقیناً اللہ پہر سیز بانے عالم دے مانے ددے نہ دا عقیدہ پیداشی چ اللہ غیب دان نے اللہ نے سشے پڑ نشتا عالم بکل شہریں نظر الہی دے دے پارا چستا عقیدہ ہی پخدیبانی چ عالم بکل شے اللہ لگ سنگ چو اقدار اللہ و مختر شو اس زائد تاکیدات و پارا دری ضلع خبر ہے علم پوش یقیناً اللہ دے سخت زاور کو ان کے چالم مخالفین در حکم یقیناً اللہ دے بخون کے مہربان من ان کو دے لران سوک چرا مسئلے نہ منی بلکہ شرک فعلی کئی تو خدا بولے سخت زاور کی
سوک چھ توحید با نکلک دن اللہ بے معاف کئی دلتا رحیم ان سر غفور نمو یہاں جدا دا غضب نہ کو رحمت زیادتے کن مال رسول الا البلاء سوک داوی جرمول صلی سزار آگئی رسول دیور کی چی خلق دا خبر نہ من لکنا اللہ نا نشتہ دا رسول پر زمان مگر رسول استاسو پر زمان عمل کول دی اللہ عالم نے پائے سخکار کوئے سپٹ کوئے بل تاکید ذکر کی قل لا يستوي الخبيث والطيب ولو اعجبك كثرة الخبيث بعض خلق ہوئی دا شکرانے پر خودل داوی تا آسان کار خوننے پیو یو جمعے پر زیارت پر اسبانی جی پر زرگن روپے مدن نے زرگن روپے دی داوی تا سپرے دے آیو دا پیر بابانو سے منگتے تاز کو مراش پا دا روپے اصل 1 روپے وزر رات دے زکم پری خیزم گاو پر زرگن نے اللہ وی ولو عجبک کثرت الخبیث کا وایا برابر نہ پلیت و پاک برابر نہ حرام او حلال اگر سے تعجب کہتے اچھی تعالی ڈیر والے دا حرام یا حکم دا قرآن عام نے حرام الاموال حلال الاموال حرام مالونا حلال مالونا برابر نہیں یا گورا فاسد عملونا و صالح عملونا برابر نہیں دارنگی خبیث مذاہب و صحیح مذاہب برابر نہیں دارنگی خبیث نفسونا و کرا نفسونا برابر نہیں اصل تو شامل کا یرا کوئی اللہ نا پپرے خودلو دو خبیث سرا ہوں خدا نو یرا کہ پلیت سے اپری دے ڈیر دی کر یدا عقل خالص خواندانو دیر پارے شیشے بچ کامیاب سے یا ای الذین آمنوا لا تصلوا عن شیء تبد لکم تسؤکم ددی آیت ربط منگا مخی سر پیش کو ارشاد العباد لتعلم الدین مانے دار چکورا مکے نے پتہ لگے دا خلقوں کی رسوم شرکیہ ڈیر دی آج وقت کثرت الخبیث کا دا حرام مالونو ډېر طریقې دي شکرانو طریقې دي د شراب نوشۍ دي د جوارۍ دي د بنسري نو کله چې داسې رسمونه د جاهلیت دي د خلکو د جهاد د وجې نو کوشش کوئ په علوم ضروریاو کې تپوسونه مکوئ د غیر ضروری مسلو شغل مکوئ په غیر ضروری علمونو کې دا به حاصلی د آیت ها ربط پر حیثیت براز چکور کلا مقام نے چلے شرک مسئلہ شرک دے رد کول پکار دی اور دے خباستوں نے دی شرک اور تان تک غیر ضروری مسئلے کے چکور حسن خلق دی مشرکان رفع الدین نے کئی امین بالجار نکلے کا مشرکان نہیں کا شرک بانے توحید بانے پویا کا دار انکل سے تو قرآن دا بیان ضرورت تے اور تلر سے قرآن نہیں دکے بلکہ منطق لے زور اور کنور علم لا ذریعہ علم دن بادشاہ یو ذکر توحید دا مسئلے ضرورت تے تال تر دوا مسئلہ شوروں کی اسخاب شوروں کی نانا ترتیب بکے حضرت شیخ مرحوم بلکہ دوار مشایخ مرحومین بوے منہ تادرس سے وصیت کرو کہ شل کالا کا توحید مسئلہ بیان کرے اشل کالا نروس تو بیاد سنت مسئلہ پیش کوایا شل کالا ہی دا توحید مسئلہ بیان ہونا نو دے مل کی دیر ورسر مرگرو سد نوی کلی سر شاہ منصور سے یوزے سر بل جائے آگا یاد دی منتا لیکن شل کال نروس تو شد بیا دا بدعات و رد شروع سنت مسئلہ نبیا ترورو بازو
کھڑے رہو ٹڑلے راجدہ شونتے ندار سی ضرورت ہی لاول تو توحید ضرورت تے نو دعا کے دعا ضرورت نہیں تھا تاغ مشرکان تو دعا مسئلے کے قرآن دعا سی ضروریات پر ترتیب سر پیش کی یا الذین آمنوا لا تصلوا النشاء ان تبد لکم تسوکم مانا بیدا کہ اے ایمان والو تپو سنا مکو ہے باس سنا مکو ہے دتا سی سیزونوں بپارکے کخکارشی تاسو تنو خفبم کی ولی بم خفا کی لا حاجت لکم بہا ولا ہی مما یعینکم فی امر دینکم کا اگر بے حجت مسئلہ نہیں اگر سر دین کا مسئلہ نہیں تو بلر سے داغی بات شروع کے پائے کہ ثواب عذاب نہیں پریمان بات شروع کے ددی سیزن تپو سنم مکوائے ددی بات سنم مچے لا تسلو نشا ان تبدلکم تسوکم دا غیر ضروری کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پتا سو حج فرض کرے یو صحابی را پاس یا رسول اللہ ہر کال ناغو تے تپوس تلک ہے کوس ماوی چ او نبیا ہر کال کولش کچھ مال سے حج فرض دے مانی یو ذل فرض دے گا نو بے ضرورت تپوس مکوا ان تبدلکم تسوکم تخکار اشیاء بیان کر اشیاء غاشیاء تاسوتا نو خفب کی تاسو لرپا آخیبت کی آخیبتاً بخفای بیاد وَإِن تَصَلُوا عَنْهَا حِينَ يُنَزَّلُ الْقُرْآنُ تُبْدَلَكُمْ اکتاسو تپوسونا کوئے دداسی سیزنو غیر ضروریوں کلچے قرآن پاک نازلی گی تبدلکم نخامخا بخکار کی گی تاسوتا نخفبائے کارکی رو آخبات خمق کی ذکر کرو مانا لاولے تپوس مگوائے کخکارشی نو خفباشے اس کتا ہے ولی وقت کارکی گی نوی کلچ قرآن نازلی گر تو تپوسو نہ کہے نو خدا بے کارکی کر بیا بخفائے ولی قرآن چ نازلے دو اور دی تپوسو نہ کولے نو خامخا بخدا دائے تو حکم را لے گلے گا دا خود نزول قرآن پہ وقت کیوں دی وقت سرے ارتباط منگا سے جوڑو کتا سے تپوسو نہ کہے ددا سے غیر ضروری مسئلوں کم وقت کی ضرورت دے قرآن تا ينزل القرآن دا مانا کم دے کی دا قرآن ضرورتی کم دے دا قرآن دا توحید دا مسئلے ضرورت ہے آغا وقت کے تاثر آغا غیر ضروری مسئلے چیڑے دغا چیڑ کہے تاثر اگر پہ حملہ شام کے بیت المقدس کے بڑے کے بعد شروع کرو کہ عیسیٰ علیہ السلام کہ تاسو اسمان تک چلے لیں خنجیرہ پھوڑا جاؤ کہ پتیرے پھوڑا جاؤ ادھر کا مسئلہ آئی پھر ہوتا کون سا پیسی بھی ضرورت وقت کی رات لگ گیا ہے اف اللہ وانا ماں سے کر اللہ تعالیٰ داغ شاہ ہونا چتاثر تپوسری بھی ضرورت اللہ رے بخون کے صبرناک فائندل الاسم کا قد صالا قوم من قبلکم یقیناً دغسی تپوسو نہ کرو ہا ضمیر فتائل دا مسئلتن